جي ناظرين خبر شامل ڪيو ٿا مسو ڀرڳي کان محبوب خاصخيلي جي رپورٽ مسو ڀرڳي لڳ سوئي گئس جي سهولت نه ملڻ خلاف رهواسين پاران ٽائر ساڙي روڊ بلاڪ ڪري ڇڏيو ڪيترائي ڪلاڪ ٽريفڪ معطل، احتجاج نوٽيس وٺي گئس ڏيڻ جو مطالبو. تفصيل موجب مسو ڀرڳي لڳ 5000 آبادي واري قديم ڳوٺ غلام حيدر جويو جي رهواسين امداد جويو، آفتاب وسير، محمد قاسم جويو جي اڳواڻي ۾ سوين رهواسين سوئي گئس جي سهولت نه ملڻ خلاف مسو ڀرڳي ٽو مٽياري روڊ تي ٽائرن کي باهه ڏئي روڊ بلاڪ ڪري ڇڏيو. احتجاجي مظاهرو ڪيو جنهن ۾ سبب ڪيترن ئي ڪلاڪ روڊ بند ٿي ويو ان موقعي تي مظاهرين نعريبازي پڻ ڪئي ان موقعي تي اڳواڻ امداد جويو، آفتاب وسير، محمد قاسم جويو ميڊيا سان ڳالهائيندي چيو ته 5000 آبادي واري تعلقي مٽياري جو قديم ڳوٺ غلام حيدر جويو اڄ جي جديد دور ۾ به سوئي گئس جي جهڙي سهولت کان محروم بڻيل آهي هنن چيو ته آس پاس جي ڪچن ڳوٺن ۾ به گئس جي سهولت آهي پر هن قديم وسنديء کي چونڊيل نمائندن پاران نظرانداز ڪيو ويو آهي. هنن چيو ته ڀرپاسي ۾ ڪيترائي گئس جا نوان ذخيرا دستياب ٿيا آهن مگر اصولڪي رهواسين لاء گئس جي سهولت ناهي. هنن چيو ته اسان ڊي سي مٽياري ۽ مٽياري جي چونڊيل نمائندن M P A Makhdoom Rafiq Ulzaman, M N A Makhdoom Aljameel Zaman, senator Syed Muhammad Ali Shah Jamot, M N A محترمه شفقت جمالي صاحبه ۽ وزير اعليٰ سنڌ کان اپيل ٿا ڪيون ته ڳوٺ غلام حيدر جويو کي سوئي گئس جي سهولت ڏئي رهواسين جو هي جائز مسئلو حل ڪيو وڃي.